شرمندگ دا کتابٹی ننے رچرڈ ٹیمپلر اولی کو سبق ننے پانینا کوشش تے کرنی گٹی کہ ار بندگ اس راج سنا بشخص ملک بندگ این مرمن کپک نن اسلوتن علمی اور اواریٹی مونی ان کینے اور ار دولانا گام تے افن کینے اسلوتن اسٹی اور علمی کرون تو سرسو مرون اندہ خطران پاریں کہ جتا جتا بندگتا جدا جدا طول بش مرے رہے راجنا بش مننا سببن نن اسلوتن تینا علمی تینا اواری اور جوانی تین اسلوتن بش کنے بندگتا جتا جتاو دودا رویت مرے رہے ہر بندگ اس جتاو زندستیر کی دا اواری اور اسٹین اوفتا تعلقات تک پین سوگف مرے رہے دا خورکیک پین خورک مرے رہے شرمندک دا کتابٹی رچرڈ ٹیمپلر تیرا ٹمیگو سبقٹی پائک کہ ار بندگ جتا جتا گراتین اثر عليك تینا سران نوکی اورک ار اس بندگ ار ایتن پن طرفین کپک ار بندگیں اونا وڈٹ اونا ردٹ پو کروئی مرک تاکہ وہ جوانیت پو مرے اور سپن مرے کسسنا ایتی یا پنتی اما وقت اسکن افین کپک اراتم اسکن کہ پنت ارپو کئے دا یقین مف کہ پنت روکا اونا جوانی کن ایت کرنے گا آگے کہ نی کسسی اسی کلاوس تنین خواس ہے اور ارات مسکن نی اورتون اورامبر متنوس اونا پنتی افین کپک نا کلاوے سمجھن کپک نا ایتتی بمپک او نیان مونے ارسک شرفدارک دا کتابٹی رچرڈ ٹیمپلر مستمی کو سبق ڈے پائک ارسی بندگ نا ایلو بندگتون عید گپ کننگ نا ور ڈول جتا مرک اونا طول بشم اسلوان جتا مرے رہے بازک تینا آنے نگا عید گپ پتا وجغن بازت تینا زو کیا رہے اور بازک تینا مون مٹینا وجغن تینا ارکس مر کیا رہے بازتا اوفتا آنے نگا اور آنے نگا ایتا تا وجغن نم اوفتین خورک مرے رہے اوفتا ایتی پو مرے رہے اوف نمی جوان لگے رہے دیس کی ارا بندہ تینا آگا مونے مٹ کرے یا تینا ایتا تی نم تو خرینی یا تخا یا خرینی تی نمی بینگ تو نم الو وار او دی اچ ایت کننگنا طاقت تے تخپیر شرمندگ دا کتاب نا مستمی کو سبق خٹی رچرڈ ٹیمپلر پائک انیننگا بندگ نا جوانی انا دی کی پین نا امرو خرینو ایت سم مرے او دے سگک وقت اس کی گراس اندونو بندگ مرے راجٹی کنی اوفتے تو اخص انینو ایت سم کیس نا ایت اوفتیا اچ اثر اللي پک گراس بندگ نا ار ایتی بننگ کی تیار مرے رہے وقت اس کی گراس بندگ نا اسج ڈولنگا ایتیم بننگ کی تیار مفس ہے اندہ خاطران براویٹی پارے کنی انداخس انین مفے کسس نے کیدی اور انداخس خرین مفے کی کسس نا گٹھن گدرنگ پیس شرمندک دا کتاب نا چارمی کو اصولٹی چارمی کو سبق ہٹی رچرڈ ٹیمپلر پائی ارکس نا سوچ بچارنا ورڈ اور ڈول جتا مرے اسٹ کیری الو امبر اصل منن کپک اندہ خطرن پارا کے کسس نا ایت ننے وڑی یا وڑپ اونا نا ایتی بنوئی مرک خفتوروئی مرک وقت وقتس کسسنا استے تخنکن اونا خریننگا ایتیم بنوئی مرک ار بندگن ردینک منن کیک اور اللو بندگا تا ردیتی بشنگم ننا ربیم دوست برک شرمندگ پارا کے اللوفتا ایتی تینا استر تخن دا نرین ننا کارے مفق شرمندگ دا سبقنا پنچمی کو اسٹی او پائک ار ایتنا لٹکٹی اللنگ جوانوں کا پسف وقت وقتس دیتے خدا کروئی تمک ار بندگ دیانا دیس تینا ردیتین ایلکیک او دی انداخس کسر تنین مری یو تینا ردیتی راست کی شرمندک دا کتابنا ششمی کو سبقٹی ننے رچرڈ ٹیمپلر پائک ارکسنا دردخون مننگ اس جوانوں گچینوں کا پسی اندہ خطرن پارے کہ اسے بندگ الوتن علمی اور جوانی یا سٹی کیک تو داسی باز گچینوں جوزسی کسسنا استٹی تینے جاگت رفنگ یا او بندگ نوارفنگ اسے باز گچینوں عادت سی پارے کہ استٹ کسنا ایتی بننگ اور او دی پودین کننگ خدایم دوست برک اور اندہ سبان پارے کہ تینا علمی تینا اسٹی تینا آریتی سوگف کننگ از باز گچینو او انینو ایتسی شرمندک دا کتابنا لکھو گنگا رچرڈ ٹیمپلر تینا کتابنا آخری کو یعنی کہ افتمی کو سبق ہٹی پائک شرمندک دا کتابنا آخری کو سبق ہٹی ننی رچرڈ ٹیمپلر پائک ار بندگیں عزت پکارے او عزت خواہک اور او عزت نا
مستحق کی اور انسانیتم انا دی کہ ننا علمی ننا اسٹی ننا اواری ننتن امش اوار مری منتوار